سئیں آ میݙی مدد فرما، اللہ سئیں آ میݙی مدد کر۔ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کریناں کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے ہسدے رہو، کھلدے تے ہسدے رہو۔ میں تہاݙا بھرا محمد عصمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سبزی والا 303۔ اچھا دوستو، اڄ دا جیڑھا ولاگ ہے، کنے پہلے میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی وی ویڈیو نا پہنچ سکے۔ نا ویور ٻہوں سارا وی ݙینہہ چڑھ ڳئے، شام تھیوݨ والی ہے۔ تہاݙے سامݨے سجھ ہے جیڑھا نا اتھاں آ ڳئے، 4 the time تھیوݨ والا ہے۔ اڄاں تک ٹھیک ہے، ٻہوں سارے فروٹ لاتھے ڳئے، فروٹ وکیا ڳئے۔ ساری جیڑھا نا ویور ہوا چلدی کھڑی ہے، ٻہوں سارے وی اتھاں تساں وݨ تے ݙیکھ گھنو، ککر دے اتے ٻہوں سارے وی ہوا چلدی کھڑی ہے، جیڑھا نا سردی بݨی کھڑی ہے، جھڑ بݨیا کھڑے، اتنا اتنا حد کنے زیادہ جھڑ بݨیا کھڑے۔ ہر لحظے دے بعد کہیں وقت وی بارش آ سڳدی ہے، کیونکہ کݨیاں مݨیاں جیڑھا نا آندیاں کھڑیاں۔ وجہ کنے سامان جیڑھا نا سارا لاتھے ڳیا، مالٹا جیویں ہا اونویں لاتھے ڳیا۔ جیڑھی وی چیز اڄ دی، جیڑھی وی چیز نویں آندی ہے سے اوہا نہیں وکدی۔ ݙیکھو ویور، امرود جیڑھے آندے سے او وی لاتھن۔ ویور ٻہوں سارا وی میں پریشان تھیا کھڑا، اتنا اتنا حد کنے زیادہ جیڑھا ہے نا سارا سامان میݙا لاتھے ڳیا۔ اللہ خیر کرے، اللہ دے گھروں خیر ہووے۔ 4 the time تھی ڳیا، اڄاں تائیں جیڑھا ہے نا سیل کائنی تھئی۔ حق دعا کریسو کہ سارا سامان انشاءاللہ ہݨ جیڑھے لحظے اچ وک ویسی، انشاءاللہ اللہ دے گھروں خیر ہووے۔ میں دل کائنی جھلیا، انشاءاللہ وک ویسی۔ ویور میرے دعا کریسو میرے حق اچ کہ سارا سامان جیڑھا وی ہے وک ونڄے۔ سبزی ہے، سبزی وی لاتھی ہے۔ اے ݙیکھو ویور، تہاݙے سامݨے سبزی وی جیڑھی وی چا آیا ساری لاتھی ہے، جیڑھی وی چا آیا۔ سبزی جیڑھی وی چا آیا ادھار تے چا آیا، فروٹ ہے، فروٹ وی ادھار تے چا آیا۔ اللہ ڄاݨدے اڳوں تے کیا بݨسی، اتھاں سویرے ونڄݨا ہے، پیسے ݙیوݨے ہن، منڈی تے سبزی دے ݙیوݨے ہن، فروٹاں دے ݙیوݨے ہن، کیا تھیسی؟ سئیں آ میݙی مدد فرما، اللہ سئیں آ میݙی مدد کر۔ ٻہوں سارا میں پھس ڳیا۔ سبزی ہے جیڑھی چلدی نہیں، ڳل ویندی ہے ویور، ٻہوں سارے وی ڳل ویندی ہے۔ اللہ سئیاں، اللہ سئیاں میݙی سݨ، اللہ سئیاں میݙی سݨ۔ یا تے میں برباد تھی ڳیا، میݙی ککھ نہیں رہندی۔ اے سارا سبزی فروٹ، اے سارا ڳلدے میݙا، اے جیڑھا ہی ہے، جیلے وکدا نہیں آپیں ڳلسی۔ ویور تساں ݙیہدے پئے ہو پچھوں وی فروٹ وی سارا پئے چا، قطرہ ہی کائنی وکدی۔ اڄ دی جیڑھی سیل ہے صرف 2000 تھئی ہے۔ میرے بارے دعا کریسو کہ سیل تھی ونڄے۔ اڄ تساں ݙیہدے پئے ہو، اے ݙیکھو سارا سامان جیڑھا وی ہے، مالٹے چا آیا، سیب چا آیا، خربوزہ چا آیا، سٹرابری چا آیا، امرود چا آیا، ڳنڈھیری ہے، ساری جیڑھی وی ہے لاتھی۔ ویور میں پریشان تھیا کھڑا۔ میرے دعا کریسو میرے حق اچ کہ میرا جیڑھا نا، جیڑھے بندے میرے مطلب مدد کروا سڳدن، مدد ہی کروا۔ اللہ سئیاں توں معاف کریں میرا مالکا۔ اچھا ویور، ایں ولاگ دا اینڈ پکڑیندے اتھائیں، اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔